سلام تخطاتلتنا إذا channel كم يكرنيهم لمون كلنا بحبار يعبينا يتقمنا نزول قوة مرتي إذا غريبا له أي لما تمرتنا كاب تمرت فليز بلون تلو كلنا توم أبسط زلنا يترام في اللايف زحدفنا يقعد زي وزن سوار زخوني متشم أبتي استفل عليه مدرخنا يسدت أبز زحلفنا يقعزو أزيو عبت مرتي كما هيرنا هم زلنا خنزنجي بلان ካብቲ ኣብ ኤርትራ ወፂና ኣብ ሱዳን ዝነበርናሉ ዚና ኣብ ኢትዮጵያ ዝነበርናሉ ካብኡ ድማ ዝተፈላለየ መንግታት ወሲድና ብዘየገድስ ኣበናይ ደረጃ ኣለና ነፍሲ ወከፍ ስጉምቲ ዝገበርና ዓባይ ትምህርቲ እያ ስለዚ እምበር ናይ ሎሚ ትምህርትና lessons from a refugee journey ኢለ ኣለኹ ካብ ጉዕዞ ናይ ስደትና ዝተምሃርናዮ ፍልጠትን ትምህርትን ዘመልክት እዩ ክኸውን ቀጥታ ናብታ ቀዳመይቲ ትምህርቲ ኣብ ስደት ብፍላይ ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያን ወይ ኣብ ካልእ ክንስደት ከለና እቲ ዝበዝሐ ብኡ ስለ ዝመፅእ ቀዳመይቲ ንገብራ ነበርና እንታይ እያ ask we ask حتوتات نحتت نيرنا موني عطوا حدش مدرخينا زلنا حدش عدي حدش قانقو حدش حبرتسب كل نجر حدش كابتن فلطون نملكون حبرتسب وتينا كل نجر سلاز حدشنا مهانعو تقربنا نكال عدك نسد تريننج وصلنا بالنا هنا ابز عبد جنابنا قدمنا بامريكا مخات كادي وين تشاينا انه خات كتريننج صاروا مصحفت له تنبو تقربي خات بهل انتاي تتحساسبون بخمي كتريم سلام كما يقركاتلو نحنا حسبنا له نزق مد حابسه بيرلا تريلكا تسديدنا لنا تاي مالتيو نتي ترينا بزح المئاتنا خميلنا حبيسنا نوص نفتنا يرنا قدامي تنتقمنا نبرنا تكنيك تاع نحتت نيرنا زكميو وزب خميقو نابيو سرح بين الركب وعزو بينيو نابزنا بيت خيد بين امريكا بين خيار ني استراليا خميت قبل من كندا مليون questions نحتت نيرنا زرخبني اسب نحتت نيرنا وري بورن بقلن بزح سب حبريتها نكب نيرنا كالاي اي كالنيو بزح غزي نابنت تما السودان زنبنا وإثيوبيا بزي خمس نو سس كبيريو اي كالنيو سو اي كالني كبوريو استفل عليه the rejection is way negative مالتي مصانا نو إدنا ينهبنا نيرنا كاد سبنا حتى ووز بالسبت راينا عندلي نت من قدنا زحجزنا سبين عندنا نيرنا ስለዚ ዝተፈላለዩ ማዓጾታት ዕጽውና ከሎ ንኸይነና ካለ ድማ ንኣብነት ንኤውሮጳ ክንከይድ ወይ ንኣሜሪካ ክንከይድ ንደሊ ገንዘብ ግን ኣይነበረናን ብዙሕ ግዜ እንታይ ንገብር ነርና ንሓውቦኻ ወዲ ሓውቦኻ ወዲ ሓትኖኻ ቤተሰብካ ዓርክኻ ወዲ ገዛውትኻ ንሓትት ነርና ሚሊዮን ታይምስ የብለይን ዝበለና ኢና ይንህብል ኢና ወይ ብዝተፈላለየ መንገዲ ንሓትት ብዝተፈላለየ መድረክ ንሓትት ነቶም ካልኦት ንሓትት ነቶም ካልእ ንገብር እንታይ ንገብር ከይተሓለልና ንሓትት ነርና ንመንገድና ድዩ ንገንዘብ ድዩ ንትቁጠባ ድዩ ንሓበሬታ ድዩ ኣብ መስከትካ እንታይ ግበር ስተይ ተኣደ ንሕቶ ንሓትት ነርና ካብዚ እንታይ ክንመሃር ንኽእል ኣብ ዘለናዮ መድረክ ሕጂ እታ ዝሓቲትና ብዙሕ ስለ ዝሓተትና ኣብቲ ዘለናዮ መድረክ ክንበፅሕ ክኢልና ዝባል ዛህና ማለት ኣብ ስደት ኤርትራውያን እቲ 70-80 ሚታዊት ምስ ተሰደድና ብፍላይ እዚ ያንግ ጀነሬሽን ምስ ተሰደደ ኣብቲ ዝኸዶስ ይበፅሕ ነይሩ እዩ ኣይ ሰብ ኣይተሸገረን ወይ ኣይሞተን ኣይብልን የጋጥም ነይሩ እዩ እሱን ግን ክፋል ኣብ ኤርትራ እውን ሰብ ይመውት ነይሩ እዩ ኣብ ካልእ ዓለም እውን ሰብ ይመውት እዩ ስለዚ ሞት ክፋል ናይ ህይወት ስለ ዝኾነ ንዕኡ ገዲፍካ እቶም ንዕላማና ወይ ነቲ ንኣምነሉ ነብቲ ክንበፅሖ ኢልና ዝሓለምና ዝተዓርና በፂሕናዮ ኣለና እንታይ ማለት እዩ ስደት ብሉፅ ህይወት ክብል ኣይኮንኩን ኣይትጋገዩና ኢሎም ግን ካብቲ ዝሓለፍና እንታይ ክንመሃር ንኽእል ኢና ስለዚ ነቲ እቲ ገንዘብ ንምምፃእ እቲ መንገዲ ንምርካብ ዝተፈላለየ ንሓትት ነርና ንረኽቦኻ ነርና ኣብ ዘለናዮ መድረክ ድማ ስራሕ ድዩ ትምህርቲ ድዩ ቋንቋ ድዩ ዋትኤቨር ዘድልየና ኣስክ ኣብ ቅዱስ መፅሓፍ ናትና ኣብ ማቴዎስ 7:7 እንታይ ይብል ኣሎ ለምኑ ክወሃበኩም እዩ ድለዩ ክትረኽቡ እዩ ኳሕኩሑ ማዕፆ ድማ ከፈተልኩም ኢየሱስ ብዕላማ ኢልዋ እዛ ቃል እዚኣ ብዙሕ ምስላታት እውን ኣለና ሃበኒ ዘይብልሲ ኣድዩ እውን ኣይትቦን እያ ስለዚ ክንሓትት ኣለና ሚሊዮን ታይምስ ሪጀክት ሓደ ሰብሲ ኖ እንድሕር ኢልና እንታይ ማለት እዩ ኔክስት እዚ ሰብ ኖ ኢልና ማለት ዕድልና ተዓፅዩ ማለት ኣይኮን ሓደ ዩኒቨርሲቲ ኖ ኢልና ኖ ንቕፅል just try again and again ኣምላኽካ ብካልእ መንገዲ ገይሩ ክሕግዘና እዩ ሓደ ግዜ ካ እንታይ ኣሎ እቲ ዘድልየና ነገር ካበይ ክንረኽቦ ንኽእል ክንፈልጥ ክንክእል ኣለና ንኣብነት ኣምላኽሲ ኢሎሙን ኢልና ንልምን ኢና ናብ ኣምላኽ ግን ኣብ ገዛኻ ተዓፂኻ ኢድካ ንላዕሊ ጌርካ ሃበና ኣይኮነን ጎ ኣውት ኬድካ ርኸብ ሰብ ኪድ ንኣብነት ክትሕገዝ ተደሊኻ ብዙሕ ሰብ ዝፅሕፈለ ሕጂ ኣብ ወረቐትና ከም ዝተሸጊርና ትምህርቲ ይረኸብና ንገለመለ ብቐሊሉ ኣነ ኣብ ኤውሮጳ ካብ ዝፈልጦ ማለት እዩ ክትሕገዝ ተደሊኻ ቀዳማይ ኣብ ክሕግዝሉ ዝኽእሉ ቦታ ክትከይድ ኣለካ ኣበይ ክሕገዘሉ ዝኽእል ክንብል ንኽእል ኢና ቀዳማይ ኣብ ኤውሮጳ ትነብር ተኮይንካ ቤተክርስትያናት ኣሎ ኣብ ቤተክርስትያናት መን እዩ ዝኸይድ ኣብ ናይ ፃዓዱ ማለት እዩ ናይ ሓበሻ ግደፎ ኣብ ናይ ሓበሻ ንሕና ኢና ንኸይድ ግዜ ኸ የብልናን ክንሕግዝ ዓቕሙ እውን የብልናን ኣብቲ ናይ ፃዓዱ ዝኸዱ ሰባት መን እዮም ዓበይቲ እዮም ጥሩታ ወፂኦም ዘለዉ ሰባት እዮም እዞም ሰባት እዚኦም እንታይ እዮም ምሁራት ኣብ ዝተፈላለየ ዓውዲ ዝዋሱ ዝነበሩ ሰባት እዮም ካልኣይ
ንክሕግዙ ግዜ ኣለዎም ሳልሳይ ንክሕግዙ ድሌት ኣለዎም ራብዓይ ድማ ሰብ ይፈልጡ ኮኔክሽንስ ኣለዎም ኣብቲ ሕብረተሰብ ክዓብዮም እዮም እንታይ ማለት እዩ ኣብዚ ቦታ እዚ ከይድና እንድሕር ምስኦም ክንረሃብ ክኢልና ኣምላኽ ብመንገዲ ሰብ ገይሩ ዝሕግዘካ ሰብ ንክሕግዘካ ግን ኣብቲ ሰብ ክሕግዙ ዘለዎ ከይድ ኣለካ ስለዚ ኣብቲ ንሳቶም ዘለዎ ብምኻድ ነቲ ሽግራትና ድዩ ናይ ወረቐት ድዩ ናይ ሕማም ድዩ ናይ ሕክምና ድዩ ናይ ትምህርቲ ድዩ ኤቭሪዌር ኤቭሪቲንግ ክሕግዙና ኩሎም ኣይኮኑን ክሕግዙና ሓደ ካብኦም ክሕግዘና ይኽእል ሓደ ከዓ ክእለና ስለዚ እንታይ ማለት እዩ እቲ ቀደም ንጥቀመሉ ዝነበርና ሜላ ሕቶ መልሲ ንክንረክብ ኣበይ ዘይንኸይድ ዝነበርና ኣብ ሱዳን ከለና ኢትዮጵያ ነዚ ቪድዮ ትርእዩ ዘለኹም ፅምእ ናይ ፍልጠትን ዕቤትን ከም ዘለኩም ይርዳኣኒ ኣሎ እምበር ስቴፕ ባይ ስቴፕ ናብቲ ትደልይዎ ዕቤት ከብፅሓኩም ዝኽእል ፕሮግራም ከም ዘለና ትፈልጡ ዶ ኣብ ቁጠባኹም ዕቤት ንክትገብሩ ምሂሩ ናብ ስጉምቲ ክወስደኩም ዝኽእል ትምህርቲ ናይ ስቶክ ማርኬት ኣለና ከምኡ እውን ነዚ ናይ ሎሚ ቴክኖሎጂ ተጠቂምኩም ክእለት ናይ ኮምፒውተርኩም ድዩ ከምኡ እውን ክእለታት ናይ ቪድዮ ኤዲቲንግ ንክተመሓይሹ ክሕግዘኩም ዝኽእል ብኪላታት ዝተቐረበ ቀሊል ንክትመሃሮን ንክትጥቀመሉን ክሕገዝ ዝኽእል ኮርስ እውን ኣለና ኦንላይን ቢዝነስ ክጅምሩ ተደሊኹም እውን ምሂሩ ናብቲ ቢዝነስ ከብፅሓኩም ዝኽእል ፕሮግራም ከም ዘለና ክሕብረኩም ይደሊ እምበር ሓበሬታ ዘድልየኩም ካብ ዌብሳይትና ወሲድኩም ናብቲ ትደልይዎ መንገዲ ክትከዱ ስጉምቲ ወሲድኩም ክትብገሱ بتعتنا يحطوكم thank you very much exactly do it where you are now أبتزلنا يا مدرك كنت كملنا basic you كي مهارنا فليتنا أنا نازم secret زي أبزم ساس أنا قلنا حتى تنينا the problem معقول على مسئنا إن إن تكملنا نتكلم زعوتنا مسيرنا عوتنا نعينا هم تكمل زلنا it works here million times حتى لك 10,000 times كي تعللنا تحديدنا أملاك أمراتك كاي خلي تدليس كتروح بتخليها حال فازيا سلامتي صغيت ازرب له اقداش يبعث سلازونه دي خاليتي flexibility is key تعصفنت انتي مالتيو نعبنت اب سودان كلنا ني امريكا كنكيد ندلنا نبلو امريكا قيد يدلينا برنا اب سودان كلنا مالتيو استفر علينا مصنعنا كن امريكا هم زي قال فليتنا ገንዘብ يبلنا انت بروسس يبلنا كندا انكيد ندلنا سب يبلنا بروسس قبرنا يلن تاجنا اوكي بقى غير له بلاني نابيك خيد نقدر Why? Because life demands flexibility. أبي وسي flexible كنكون كم زلنا تمهيرنا سبنا غيرنا يكونن by experience تمهيرنا. We have to be flexible. التنو دوليوسي نابنت دكتور كنت دلي. Maybe that's good. It's really good. Can plan that to body. But be flexible in how to get it. ما جمرة مثيلا ناي دكتور تمرتكبون اللي هو يكونن. No. بخاله من قد خون خلي. Be flexible. كم زي أمريكا خدوز دولي بزحس سبات نيرم بيروبا جرم زاتوها بزحتيو. بين غير كاتخيل أقدر سايكون العام هاخد بس هاخد be flexible on the process لذي ندهري تمارس كم جمار حتى كاك زي كون غلي fine do it flexible كون علىك كمينا نيرنا لذي كل جزء أبت علاماتنا كم بس عند النجارات we have to be flexible قدام يتسكم تأكون لنا ويكم تزدلنا plan تجبرنا في وقت كم يكون كم تسخات جبرا يكون تخوني وقت نعتمن قد الله لذي نتنا تعمن قد نخط ربنا نسخة نتسخات حسب كاسل زي كونه تسفات قرط يملك كل من قد غير غلي اب معبول على مسمت انا كل كم تصبنا يكون of course كم يجركم تصبغ هاي تكون على مسكمنات كات اللي تكون كم زلاتها تكون ስለዚህ كم تدل كم تتصبغ انت زي كونه كم تزخونه كات كون كغديتانات كاي غديتانات كي ስለዚህ ነቲ ዘለና ድላት ነቲ ዘሎ ኩነታትን flexible ክንኮን ኣለና እዚኣ ኣብዛ ኩነትን ኣብ ኒውዮርክ ክነብራ ኣይከኣልኩን no ኣብ ኒውዮርክ ነበር kan ኣብ ገጠር ክነበር ትኽእል that's fine ኣብ ሎንዶን ክነበር ኣይከኣልኩም fine ኣብ ተዓዲ you have to be flexible ሎንዶን ግን ዳር ደሊኻ ኣብ long term 100% ክትበፅሓ ትኽእል ኒውዮርክ the same zurich the same everywhere ኣብ ትክትኮነ ትኽእል ግዜ ሃቦ be flexible ኣብ ትከዕውታካ ዝኽእል ተዋሲካ ነቲ ደልዮም መወዳታት ወፅኡ ትኽእል ስለዚ ኣብ ትምህርቲ ንኣብነት ማስተር ክቕፅል ደልየ ነይረ ኖ ኣይከኣልኒ ኢሎም ከባቸለር ተመለስ fine ኣነ ብሂወተይ ከምኡ ነይረ መፅአ ማስተር ክቕፅል ይደሊ ነይረ ኣይከኣልኒ ኢሎምኒ frustrated ኮይነ ሓዚነ ብላ ብላ but I took the step back من دهر تمليسة كباشلر حدش فيل تماير and I am still grateful جزية وسيد الله أنا بقول yes وسيد الله لكن I am happy معناته quality زخانة تمرت كابدر كماركيله انتهي مالته بتمرت رأي من قد يكون there is million ways up here مهارات رأيه مبش كمان كلهم زم successful في عالم billionaires تاريخها university تمهاري بلوم لذي university تمهار كنت بحال excuse كن قبيلنا أبتزل خيام مدرك بتزل كعدلك تواسع كلالك هي نخل تخون نخل زخون سكاتها سلزلوا ثالثة burn your ships يا نوح ستور لوا بزح ستور تاتكالوا حد كجنرال دي حد وتحدرا وحلا فكرة نحنتي دسيت كورا دليو سراويته يزابتا بجالبا جيروم سجيروم أبتا دسيت مسمس انتا جيروم نجدن وحدات سبات يوم نيروم نبزح سراويت كاكسعر نيروم نهيوت حتى يقدم
انتي غيرو نتن جلابد مثلا لامبا نسني سكربيت ولا إلا عندي دوان انتي لوم وين سعر وين موت لوم مملسينا عادي لو أنا كاتل مين لوم وي ورينا نزا بوتاخن حزينة وي كلنا موتين ده مالتيو ندحريت مملسي بنتوناتهم أفريقيا مم ندحريت مملسي من قد يبلو من نقد 100 ترايم خد نقد 100 دقيقة خازع وتاب هوات زياح جابي وتنا بي نيرا نابنت من ليبيا دي نبحر دي نقل ولا بأمريكا دي قال كل التنحنا نخدنا برا ندحريت مملسي نبرا ولا كبير تراس جروب موس خلنا بلان بي بلنا أي نبرنا ندحريت مملس بحال يلا extremely that's why كان قد ميت كنحوات كيلنا أبت سدت قد ميت أبت أوروبا دي أمريكا كم حسن كن أتوزق علينا تمن قد تعيت لزنا برا يكون ندحريت مملس سلزينا برنا بزحات كالوت ديكاتات كمانا زقدت أجمعات كلهم غلي كتب عوار عدم جد نتن إحنا نخدم من قد خدوي كلنا مهنياتون ندحريت مملسي بينتصل زلهم صح اللي يا زخيد مهنياتي ولا إثيوبيا أنا حياتنا هم يوم بزحات مثلا أبسودان تسريدهم تشجرنا إحنا ونيقاتهم نيريو for everything جد نحنا ندحريت مملسي أين برنا نقد 100 ترى أبي وقت exactly the same أبتزل لنا عادي ندحريت مملسي كلونا يبلو حنت من قدر تجمعنا ندحريت مملسينا كله كان ندلنا ليبيا خن كيت كلنا قدام يتزعوا الناس نبره ويك موتنا وليبيا خن أتينا ليبيا مساتنا ندحريت مملس بالي يلن كمان process يلن مكينا ندحريت مملس يلن ليبيا so ولا أنت دليل خيال so you have to go forward إذا أنتوا نقد 100 ترى كن حاسبكم دلنا عبت مرت تماما أبتثبت دلنا مس بس إحنا we have to take the same lessons نتن دليوك بس حنت خينا ندحريت مملسة زبالة كل نجار كن صبروا كن عليهم كل علنا نقد ميت راح الفوكس نقبر لنا الذي يزيد معنا بتنو دليل عوت قليلو كبس حنا يخل مالتيو كلاي decision وسانة بزحات أبسدت تبجسنا توم وسنتي ويبتيحهم أبتدليو وبتيحهم زبز حق زي بتيحهم أنا أبي وتبزح زيارة والثاني كل سنة نقل ميتي زغيد يفلت أب ليبيا أب السودان عندنا برنامج جديد حمشة سانديم زي نبرم زي ولا لو سبعة نيرة أبي على وجه أبتمع العالم أمريكا أنت دليل أمريكا له أستراليا أنت دليل أستراليا له أوروبا أنت دليل خامل يوم له كم يجرون كده مزم سبعة زي تبر أنا مساعد جبتان زي نبرم ماكينة حدا سب جنزب زبالة نبرم $100 نيرة تناشح من قد بس عين تبقيسو أبتي كفافل جنزب تخافل له بتعمل بس جنزب كلنا خفينا زي بالكم ترافي لهم تعرفوا المهم تحديدهم أركبي لهم تز عينه ثلاث ستوبس كم أجير سجيرو ليبيا مساناتيو probably كنا يسجيرو خون بحرهم الزخ بيني يكون بزحاتي سل أنت كنت كم نخل مالتي اتهم ندحريت مملسية بلاني لهم وسينهم استبقسوا سبعات يعوتيهم كتر ما هذا اللي وسن تبقس وسانا أقداسي أنا كم زخ قبل لجن كم زي نو حنت نجر أمين كع على اللي خامت اللي وسن كدنا بعد تذيك كخت عوض يدخلنا عوض كل جزء نتهم زوسينهم زبقسوا يزمتهم نتهم وسينهم وسانا decision دوس سبعات يوم زعواتو لانجا عواتوني من هذا نيشتي نجارات كل جزء challenge اللي هم قد مبصح كاسوم مسألهم دحريت ملاسو قالوا ريسك موساد بتعمي هكذا السودان ده لهم اللي بياخدوا مالتي يكونكم بقى جاي تردون لكن وسان سب ريسك أبي وات الله بزنس ريسك الله زخونا نقدر ريسك توصل لك الريسك ده يوصل سب كعبونا يكلني you know to maximum security تي زعب الريسك زبالتي بالكفارنا هذا بي prison you a prison بكل عاصيهم زخونا كي بلغة ما يسيو خامك بخاي بخا عرات كي بخا تمالتي maximum security بمكالو هي وات جن بزح ريسك الله وانا طاح ما مالو and the worst thing is أبي واتسي كلنا موت معانا نفلتنا هي واس ريسك فرز بحال دحرستو سنة جزء كلنا موت معانا نفلتنا كاوز عب ريسك خيال لازم just live your life لازم زيا أقداسي تيا burn your ships ندحرد زمالتك كان قررت كتعليه كلا لك رابعتي قرب تنكفاية وني راب العلي create a network كندا إذا دقيمي على غابزة تمرتي كتبدو لكم extremely important لزغونة ديز دقاق ما زلهم انتهي مالتيو عوت بينها أيمتني عوت كما تيقولي جن جزء وسيد بفلا يعني إرتراين بيننا أنا عوت نقن عوت أشجع قريب عدنا نحبر تسلان سلزي لنا سلزي سيركل ناتنا sorry بليبيا كن كيت كلنا أنا أبنت كابتناتي experience قدام يبتي مركب كيت كلها قدم ما خد كانت تقبر سبعة دالي because كم زع عين الجورني مساحات سيركل يبلي كاي ما تبقى له كل نجار بينهم دمت سبعة علو كتيفهم تايقبرو they find a circle سب رقيبهم عروق رقيبهم مسوم يسبقوا زم سبات ياتهم نابتوز دلي وزلو كنتات قالك كحجزونا يقول يمزبلو سبات نفتر نيرنا سلازي ابتدى لنا السودان كما تخلنا مسعروتنا يكون عند سيدنا زبز احنا بيننا عند سيدنا مسينا كن we found the circle مسانا زخود سبات مريضنا مستمك ليبيا كيت دلي خن ليبيا زخود سبات خد لي بروسس لهم ناي بروسس سبات كان هذا
exactly the same ክንገብር ኣለና ብትሰደድና ዘለና ዓዲ you want to go to school ክመሃሩ ዝደልዩ ሰርክል ክትገብር ኣለካ ምክንያቱ እቲ ሰርክል ናትካ ክሳብ ክንደይ ፅልዋ ከም ዘለዋ ሂወትና ርኢና ኣለና እቶም ምስ ካርታ ዝፃወቱ ዝነበሩ ዝተረፉ እኮ ተሪፎም እዮም ተዲካሎ ምስ ግረዶብ ዝኸይድ ዝሰርሕ ዝነበረ ዝሰርሑ ዝነበሩ ግረዶብ እዮም ጀሚሮም እንታይ ማለት እዩ እቶም ንሕና ዝቐረብናዮም ኣብቲ ሂወትና ከይተረዳእና ዓብ ፅልዋ ነይሮም ሊብያ ክኸይድ ዝብሉ ዝኸደ ቀልጢፉ ሊብያ በፅሒ ብገይሩ የሩባት እዩ ስለዚ ኣብቲ ንሕና ክንበፅሖ ንዘሊ ከምኦም ዓይነት ሰባት ከማና ዓይነት ሰባት ክንረክብ ኣለና ምሳና ነቲ ቃልስናትና ድማ የመቅርዎን ይሕግዙና ማለት እዩ ካልኣይ ድማ ኔትወርክ ክንብል ከለና ከማና ክመሃሩ ዝደልዩ ጥራይ ዘይኮነስ ከማና ነቲ ንሕና ክንበፅሖ ንዘሊ ዝበፅሕዎ ሰባት ከዓ ክንደሊ ክንከል ኣለና ዩኒቨርሲቲ ክትመሃር ዘለካ በቲ ንስኻ ዝተምሃርከዮ ዝወድእ ሰብ እንተረኺብካ እቲ ዝበለፅ እዩ ምክንያቱ ናይ ኩሉ ንስኻ ክትከዶ ዘለካ ገድልታሲ ይክነግረካ ክእል እዩ ኦልሬዲ ንስኻሲ ስእሊ ኣለካ ከመይ ምዃኑ ማለት እዩ እዚ ኩሉ ግዜ ናብቲ ክንበፅሖ ንኸይድ ንደሊ ዘለና ሰባት ንዑ ዝሓለፍዎ ንዑ ዝፈልጥዎ ሰባት ተረኺብና ዝያዳ ቀልጢፍና ንክንበፅሖ ብዓወት ክንውድኦ ድማ ይቐለልና ማለት እዩ ስለዚ ኣብዚ እንታይ ክኸውን ይኽእል ንኣብነት እታ ቤተክርስትያን ወይ ኣብ መስጊድ ወይ ኣብ ገለ ከይዱ ዝበልኳ እዚኣ ኣገዳሲት እያ እንድሕሪ ክትመሃር ደሊኻ ንሓደ ሓበሻ ምሳኻ ዝመፀ ደቂ መወርሒ ምናልባት ከይፈልጥ ይኽእል እዩ ግን ቤተክርስትያን ድዩ ኣብ መስጊድ ድዩ ኣብ ገለ ድዩ ኣብቲ ሕብረተሰብ እቶም ደቂ ዓዲ ስኻ ዘለኻዮም ዘለዎ ዝእከብሉ ከይድካ ኦኬ ክርስቲያን ትኮንካ እስላማይ ኮንኩ ወይ ከዓ እስላማይ ትኮንካ ክርስቲያን ኮንካ ቤተክርስትያን ኪድ ማለት ኣይኮንኩ ኣብቲ ንስኻ ዘለኻ ኣሎ ኩሉ ግዜ ስለዚ ቤተክርስትያን ትኸይድካ እቶም ፃዕዳው ዘለዉ ሰባት ትናትካ ድሪምስ ተነጊርካዮም ኣምላኽ ቦም ጌር ክሕግዘካ ክእል እዩ ምክንያቱ እሳቶም ነቲ ዘለኻዮ መድረክ ፈልጥዎ እዮም ነቲ ዘለኻዮ ዓዲ ፈልጥዎ እዮም ነቲ ዘለዎ ነቲ ዕድላት ክፈጥር ዝኽእል ሰባት ሓበሬታ ክቡካ ይኽእሉ እዮም ስለዚ ፕሊዝ ካብቲ ናትና ኮምፎርት ዞን ናትና እቲ ንሕና ድምችኣና ቦታ ካብኡ ተደይወፂና ክንዓቢ ንኽእል ኢና እታ ትምችኣና ቦታኻ እታ ገዛና እንቶም ምሳና መተሓሚትና ንጥራዮም ካብኣ እንተደይወፂኻ ሓንቲ ለውጢ ክተምፅእ ኣይትኽእልና ከይድካ ነቶም ላዕሊ ገፆም ዝኸዱ ዘለዉ ኣውዝቢልዱን ሞያ ዝገብሩ ዘለዉ ፕሮፌሽን ዝሰርሑ ዘለዉ ኤርትራውያን ድዮም ርኸቦም ንሳቶም ድማ ቤን መንገዲ ክነግሩካ እዮም መልሲ እንተደይቦምካ መንገዲ ክነግሩካ እዮም ስለዚ ሰባት ኔትወርክ ዝበሃል ምሳኻ ነቲ መንገድኻ ዝሕግዙካ ሰባት ክትገብር ኣላ ኣብዚ ንኣብነት ኔትወርክ ና ኮች ኣሎ ኣብ ፕላትፎርምስ ኣሎ ኮች ዝገብሩልካ ገለ መለ እሱ እውን ክፋል ናት እዩ ግን ድሓን ኣብቲ ታሕቲ ደረጃ እንተለና ኤርትራውያን ኣሕዋትና ብቅድሜና ዘለውን ወይ ኣብቲ ከባቢና ኣብቲ ሕብረተሰብ ንሕና ዘለና ብቅድሚት ክሕግዙና ዝኽእሉ ሰባትን ክንደልን ክንረክብና ኣለና ኣብ መወዳእታ እዚኣ ብፍላይ ንዓይ ብፍሉይ ክዛረበላ ዘላ ኣርእስቲ እያ እዚ ኩሉ ስደት እዚ ኩሉ ፃዕሪ እዚ ኩሉ ነገራት ሂወትናን ንብረትናን ገንዘብናን ረኪስና መፂና ኣብ ኤውሮጳ ዲና ኣብ ኣሜሪካ በፃሕና ክንድቅስ የብልና ንክንድቅስ ኢልና ኣይኮናን ተሰዲድና እዚ ኩሉ መስዋዕቲ ዝገበርናዮ ክንፈልጥ ኣለና ኤውሮጳ ምብፃሕ መወዳእታ ኣይኮነን ወይ ኣሜሪካ ምብፃሕ መወዳእታ ኣይኮነን መጀመርታ እዩ the game just got started ኣሜሪካ እቶም ዝበልና ሓደ ነይሩ ዓርኪ ኣብ ኤርትራ ከለና እንታይ ይብል ነይሩ ናይ ሽዑብ 2004 ዲ something I don't remember exactly the time ግን ደርፊ ናይ ጣዕመ ወፅያ ነይራ እንታይ ትብል ነይራ ካብ ሽዑ ጀሚረ ካብ ሕራይ ዝበል ክሊ ጀሚረ ዕለት ልደተይ ክቆፅር ጀሚረ ገለ ትብል ነይራ ዚክራኒ ትብል ነይራ እንታይ ይብል ነይሩ ስኻ ኤውሮጳ ምሳተኹ የብርዝዳይ ሓደ ኢለ ክጅምር ብል ነይሩ ድሌት ስለ ዝነበሮ ማለት እዩ እንታይ ማለት እዩ ሓደ ኢልካ ክጅምር ምዃንካስ ኦልሬዲ ይፈልጥ ነይሩ እሱ መወዳእታ ኣይኮነ ነይሩ መጀመርታ ምዃኑ ይፈልጥ ነይሩ ስለዚ ኤውሮጳ በፂሕካ ማለት ስዊድን ወይ ኖርዌይ ወይ ስዊትዘርላንድ ወይ ሆላንድ ወይ ጀርመን ወይ ዓዲ እንግሊዝ ወይ ኣሜሪካ ፍራንስ whatever ወይ ዩኤስ ካናዳ በፂሕካ ማለት ሂወትካ ኣብቅዕ ማለት ኣይኮነ just the party is just getting started እቲ ከይድካ ዘለካ ሂወት ሽዑ እያ ትጅምር ዘላ መጀመርያ ነዚያ ክንርዳእና ክኽእል ኣሎ ካብኡ ተበጊስና ኢና ክንዛረብ ኩሉ ክንገብሮ ንኽእል ክርዳእና ዘሎ እቲ ኩሉ ድኻምና እቲ ኩሉ ፃዕርናሲ ንምንታይ ነይሩ ንክንዕወት እዩ ነይሩ የስ ይፈልጥ እየ ብዙሕ ፖለቲካዊ ፀገማት ነይሩና ከም ዘሎ ንግደፎ ንሕና ግን ኣብቲ ሓደ ነገር ምስኣተን ካብ ሳዕሳዕካ ተቆፃፀ እቲ ነገር መፂና ኣለና ብዝኾነ ምክንያት ኮይኑ መፂና ኣለና ስለዚ ዝበለፀ ነገር we have to make the best out of it ስለዚ ነቲ ስደት ምስ መፃና መወዳእታ ጌርና ይንወስድ ኣይንደቅስ ሕጂ ገና ብሕጂ ትብፃሕ ዘለኹ ንብል ኣለና ከምዚ ዓይነት ኤነርጂ ድማ ንቕድሚት ከወስደና ናብቲ እንደልዩ ዓወት ከብፅሓናን ብቐሊሉ